ما وت کتاب ما نہ ونتگ، ما دم برتا، بلے ما چو کتاب دیما کتا نا۔ کتاب تاکہ بلے مردم اثر زور، گونڈو اثر زور۔ اثر زوری نا۔ ہاں۔ پچے اے تئی لوگ ءِ ماحول بھی ڈیفینڈ اے بلائیں اثر ہے وہ۔ ٹھیک ہے نا؟ آ گونڈو چارگائیں کہ پت خاموش ہیں، مات بھی خاموش ہیں۔ برے برے اشی تو ابا قرآن وانگا ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے وڑی مثال باز اے ہیں۔ کستیں ہما بہتری ما وتی باز دمشیں کہ لوگانی توکا وت کہ موبائل ما رواں استعمال کناں، وت ما بار بار کہ چی باں، وہ لازماً چکانی سرا اثر کپی۔ جی، باز زبردست ماجد صاحب ءَ اہمیں گپے جا۔ لازم وانگ ءِ واسطہ ماحول ءِ ضرورت است۔ برے برے تو ہاسٹلاں بے ڈسٹرب بے۔ بازیں انچیں سنگت بوتگ، شما مسیتیں توکا من نشتہ ونتا۔ نو آئی وجہ اے بوتا کہ مردمانی ڈسٹربنس، ماحول ءِ وجہ بوتا۔ بلے ہما جاگہ کہ پرسکونیں ماحول بی تو اود وانے۔ واجہ ظفر صاحب، تو برے حوال بکن کہ ایجوکیشن ءِ دیمروی واسطہ چے کار کنگی؟ ہاں، ایجوکیشن ءِ واسطہ پالیسی لازمی، باز لازمی۔ اور مئے کرا درساں بہترین شرتریں محکمہ کسیں ایجوکیشن۔ جی۔ ایجوکیشن تا یکے تو قابل مردم اشتا بتائیں۔ ایجوکیشن ایک بورڈ مارا جوڑ کنی۔ بورڈ تا شریں قابلیں ریٹائر مردم، زانتکار مردم آئی تا گون بیگی شر۔ جی۔ تاکہ ایجوکیشن تا کجا سیکشن کمزور ہیں، کجا آئی پورشن کمزور ہیں، آئی ہمارا درست کنی ہے۔ جی۔ پدا کجا سیکشن ہمارا کار دیتے، آئی سرا زیادہ کار ہیں۔ مثلاً، مطلب کسا مثال دیں۔ مثلاً مئے تعلق ڈسٹرکٹ گوادر تعلق دار۔ میرین سیکشن، سمندر سیکشن۔ بدبختی ایش ہے کہ میرین سیکشن مئے کرا یک مردم تر گندگا نہیں۔ حالانکہ مزنیں سیکشن ہے۔ جی۔ اکریں بلائیں ایریا ہے، یک ایجوکیٹڈ مردم تر، یک سنگل مردم تر گندگا اتکنگا۔ جی۔ یہ کہ مئے ایجوکیشن کمزوری تا۔ واجہ انچو کہ ما ہمے سوال کتگا پتہ گون تو ہیں، شمئے زمانگا شما اسکولاں کہ ونتا، انو موشاں علم و زانگ ءِ ایکسس زیادہ ہیں، بلے رجحان اور ساری کمپٹیٹس کم زیادہ بوتا، یا ما وت اے گپ ءَ سرپد ہیں، تو چی سرپد بے کہ شمئے زمانگ ءِ ایجوکیشن و اسٹینڈرڈ بوتا، بلے کمٹمنٹ استاد ہوں بوتا، اسٹوڈنٹ بوتا، تو آپ تہتے تبصرہ بکیں بابت۔ واجہ آ وقت ءَ مخلوق ءِ تعداد کم ءَ۔ علم ءِ شوق مخلوق ءَ زیادہ است۔ نوں تو تعلیم یافتہ مردم زیادہ ہیں، یعنی علم ءِ شوق کم ہے۔ جی۔ نی محنت نیست ہیں، پیشا محنت کرتگا مخلوق ءَ۔ نوں محنت ءِ رجحان کسے روچ روچا کمتر روگا ہیں۔ مطلب موبائل مثال داتا۔ موبائل تا باز، اشی آئے گا باز خرابی شروع ہوتا ہے۔ کتاب یل کرتا نی موبائل مخلوق چاری۔ موبائل تا یک دو لائن ترا گندے، باقی ترا چے اشتا گندے۔ تو لائبریری کرو، کتاب کا بنے، آئی تا درستی ترا گندے کہتے۔ لفظاں وانے، چیزاں وانے۔ آتا مزنیں شے کہ لائبریری پہ جائے ترا شر استاد ضرورت ہے۔ ہما استاد کہ زانتکار استاد وت بزانت۔ جی۔ تو زانت دومی تو شے یہ وڑا ہے شے۔ تئی کرا زانتکاریں استادانی تعداد باز روچ کم تر بہ گئے۔ کم بہ گئے شے۔ کم بہ گئے وجہ تئی ایجوکیشن معیار کم بہ گئے۔ باز جال رو گئے شے۔ جی۔ حالانکہ نمبر تو زیادہ ہیں۔ اسٹوڈنٹ نمبر تو زیادہ روچ پہ کس طرح گئے۔ لیکن تئی تا کوالٹی سے باز کم گندے رہا ہے اس میں۔ باز جوان۔ کوالٹی اہم ہے جی شرپداراں، پرچہ کہ کوالٹی ءَ چہ درائیں چیز جوڑ باں۔ علم و زانگ ءِ اسکولانی کچ و کساس زیادہ ہیں۔ و اسٹوڈنٹ نودربر ہر شعبہ وانگ لوٹاں، بلے جوانیں بستاری ہیں، ایجوکیشن ءِ رسگ مشکل ہیں، تو اے بابت ءَ الم ءَ سرکار ءِ ذمہ واری بی، مات و پتانی ذمہ واری بی کہ اے حوالہ ءَ ہیالداری بکناں۔ چوکاں معیاری اسکولاں داخلہ بدیاں، وتی انچو کہ واجہ ماجد صاحب ءَ گپ جاں، لوگانی توکا ماحول بکن، کنٹرول سسٹم بہ بی، نظام بہ بی، یک رہبند ڈسپلن بہ بی، وانگ ءِ ٹائم، ورگ ءِ ٹائم، وپسگ ءِ ٹائم، لیب و گوازی ءِ ٹائم، ہر چیز ءَ یک وہدے بہ بی۔ تو بازیں چیزے ما وت ہم کت کنیں، ما یک چیزے یلہ دیں، چوک ہرچی کن ذمہ دار وتیں، تو لازم آئی ءِ آسر امتحانی چکاس ءَ آسر ہم دیما کہ او اخلاقیات و زندگی ایدگہ معاملات ہاں پشتا بوتگوں۔ ماچہ مئے پروڈیوسر بلوچ خان ہم سوالے ہیں۔ تو سوال ایش کہ جنکانی ایجوکیشن ءِ حوالہ خاص کر بلوچستان ءَ چے وڑیں دیمروی بوگا ہیں؟ وومن یونیورسٹی ہم جوڑ بوتا اور جنکانی حوالہ کالج ہم وتی جاگہ کچ و کساس مزن زیادہ جوڑ بوتا۔ پرچہ جنک ءِ وانگ ءِ اثر چہ بچکا زیادہ ہیں، پرچہ آ فیملی ءَ چہ گیشتر اثر داں، سان زیادہ داں۔ تو اے بابت چے گوشے؟ بچا یک 10 سال ساری، 20 سال ساری بلوچستان ءِ توکا مئے لٹریسی ریٹ خاص کر فیمیل حوالہ ءَ نا، ہمینچو لو بوتا کہ بلکہ انٹرنیشنل لیول ءَ بھی ہما و مارا بازیں طنزی و شگانی جنگ بوتا۔ ٹھیک ہے، آ مئے معاشرہ، رسم و رواج، آ مئے کستیں مذہبی و اے وجہ بوتا۔ نو الحمدللہ ما شما گندگا ہنے کہ مئے نو زالبول، مئے جنکیں چک، ٹھیک ہے، چاہے یونیورسٹی آف گوادر بہ بی، چاہے تربت بہ بی، چاہے پنجگور بہ بی، ٹھیک ہے، چاہے لورالائی بہ بی، چاہے کوئٹہ بہ بی، وومن یونیورسٹی میں، او من تو گندگاں کہ منی و تئی زالبول چہ لوگا دراگا ہاں، او گوادر ء تربت ء گونڈو ہم ہمے بیوٹمز ء داخل ہاں۔ آئی وجہ چی؟ گونڈو کمپیئر کنگا یونیورسٹی ٹو یونیورسٹی کوالٹی، کہ جی من کجا شرتریں بہتریں پروفیسری رسی۔ ٹھیک ہے نا؟ نو ای حوالہ چے مے پدا اشی ساتھ ساتھ او یونیسیف ء مے لٹریسی، فیمیل لٹریسی ریٹ ء دیمے دیمروئی واسطہ مزنیں ہم کرداری ادا کتا۔ اور اشی ساتھ ساتھ علامہ اقبال اوپن یونیورسٹی ء اسرا یو ایس ایک ایڈی بوتا، آئی ء لٹریسی ریٹ وومن مڈل ایجوکیشن اور بیسک گرلز ایجوکیشن سرا۔ او ایشاں سک باز کار کتا۔ ایشانی وجہ چے نوں مے اوور آل ما ہمے گپ ء زورگاں کہ جی الف اعلان اور باقی ہما این جی اوز آنی مطابق کہ جی مے ٹوٹل لٹریسی ریٹ کہ کہتے ہیں 46 ء تک سر بی، ٹھیک ہے نا؟ بلے لہتیں گوشی نا 43 ہے، لہتیں گوشی نا 41 ہے، ٹھیک ہے؟ بلے اشی توکا میجارٹی لٹریسی ریٹ کہ مے ہما فیمیل ریشو ہیں، آ مکران ہے۔ آ تی مکران بیلٹ ہیں، ٹھیک ہے؟ پدا پشین، کوئٹہ، ای بیلٹ کہ پیداک ہیں۔ او تئی کستیں فیمیل لٹریسی ریٹ کہ پیداک ہیں انو آ چا 17 ء چے بسترے۔ یعنی ما 43 ء بزوریں، 43 ء توکا 17 تئی فیمیل انو پیداک ہیں۔ بلے ای ریشو گوں تیزی ء بڑگائیں۔ نو گوں تیزی ء بڑگائیں۔ اور باز کستیں جوانیں نو ہما وہی دیمروئی مے شمے بلوچستان و مے علاقہ واسطہ۔ باز جوان۔ جی شرپداراں، جنکانی ایجوکیشن ء رجحان وہد ء ہواری ء گیش بوگا انت، تو لازم کالجانی تعداد زیادہ بوگا انت، جدائیں یونیورسٹی و کیمپس جوڑ بوگا، لائبریری رش انت، کوئٹہ وڑیں شہرانی توکا لائبریری پہ جنکانی کچ و کساس زیادہ انت۔ تو ایک جوانیں چیزے قومانی دیمروی واسطہ مستریں چیز آئی وسیلہ ایجوکیشن انت۔ پرچہ کہ دنیا ہر شعبہ اگر ترقی بکن، ایجوکیشن پسماندہ بی تو مثلاً آدگہ ایدگہ شعبہ الما بی گوں، پرچہ ایجوکیشن ایدگہ شعبہ اثر دور داں۔ اگر ایجوکیشن تی معاشی و سماجی ترقی بنیاد ہیں، تو لازم آئی اگر ما دیمروی مدی یا سرکار ء نیمگا فنڈ زیادہ مکاں یا آئی دلگوش مداں، تو لازم بازیں اثر اندازی بی۔ ہمے وڑا مات پت وتی چکانی تعلیم ء حوالہ مسوچاں، تو لازم آہانی لوگ ء توکے ہما لائف اسٹینڈرڈ بی، زند بی، آہاں پد منتی۔ تو لازم ای حوالہ ہر نیمگا تو قومی حوالہ، ملکی حوالہ، لوگی حوالہ، درائیں حوالہ بچارے تو آہانی جاگہ ایجوکیشن ء ایک بلائیں اثرے بوتو کم۔ جی ظفر اللہ صاحب، انچو کہ ایجوکیشن شمئے زمانگا چوشیں کمپٹیشن نہ بوتا، ای وجہ کہ وانگ رجحان کم بوتا، مردم کم بوتگاں، پوسٹ اتکا و مردم نہ بوتا، انو آ یک گونڈیں پوسٹے کہ دنیا ء مردمانی لسٹ لگاں، تو بلائیں کمپٹیشنے ہم جوڑ بوتا، اور سرکاری بلوچستان ء انڈسٹری ہم نے، ایگریکلچر ہم دیما نشتا، ہچ وسیلہ نے پرائیویٹ سیکٹر ء، یکیں شعبہ ہیں کہ مردمانی چم داشتگاں آ سرکار یا پبلک سیکٹر۔ تو پبلک سیکٹر انچو مردم چون جاب نوکری داتو کن، تو ای بابت چیز گوشے؟ واجہ ایشی تا مزنیں شے کہ مئے پالیسی کمزوری است۔ اگر بلوچستان ءِ آبادی گوستگیں مردم شاتا 1 کروڑ 12 لکھ ہے، نوں 1 کروڑ 40 لکھ تا شت کن، تقریباً 1.5 کروڑ تا شت کن۔ جی۔ نوں 1 کروڑ 12 لکھ مردم ہے، من گوشی کہ ایشانی سنبھالگ ایکر مشکلیں کارے نہیں، زیادہ گران نہیں۔ بلے آبادی انچو نہیں۔ آبادی کم ہے۔ ہاں۔ وسائل مئے کرا زیادہ ہیں۔ وسائل زیادہ، وسائل استعمال نہ۔ وسائل واسطہ بارا پالیسی ضرورت ہے۔ پالیسی ضرورت ہے، ہاں۔ اچھا، پالیسی میکر مئے کرا نیستن۔ عقل نہ دارنت، پالیسی جوڑ نہ کننت۔ جی۔ آنا پالیسی جوڑ کنگا نیلنت۔ اگر تو لوگ ما پالیسی جوڑ کننت، ترا نیلنت، تئی سرا مداخلت کننت، آخر کار تو اوشت چا۔ ہاں۔ مئے کرا دو ایریا ہے۔ یک ایسے اربن ایریا، دو ایسے رورل ایریا۔ جی۔ اربن ایریا مئے کرا مخلوق ءِ تعلیمی رجحان سک زیادہ ہے، رورل علاقہ کم ہے۔ جی۔ مئے کرا انڈسٹریل ایریا سے صرف حب ہے۔ ہاں۔ باقی جاگہ جاگہ نیست۔ جی۔ مارا باید ہے کہ باقی علاقہ کہ آوندہ انڈسٹری کہ نیست ہیں، اودا مارا روگی ہے۔ پتہ انڈسٹری مئے کرا ایجوکیشن مئے کرا نیست۔ جی، جی۔ انڈسٹری مئے کرا مزن کمزی ہے کہ ایجوکیشن جند نیست۔ ہاں۔ مئے مخلوق کرا انڈسٹریل ایجوکیشن دے گے تاکہ یہ بیان وتی کارا بھی وہ استعمال۔ مثلاً ٹیکسٹائل، تو ٹیکسٹائل بچار۔ تی ہرچی کہ ٹیکسٹائل مل زیادہ تر فیصل آباد ہے۔ ہاں۔ حالانکہ مئے کرا اشی سک زیادہ اسکوپ است، موجود است۔ ہاں۔ کچھی ہیں، سبی ہیں، نصیر آباد ہیں، ہاں۔ یا تی خاران ہیں۔ ہاں۔ ادا بے تاشا کپاس پیدا بیگ ءَ۔ لیکن زورگ ءَ آ دگہ علاقہ روگ ءَ۔ جی۔ بوت کن اشتا شا۔ ہمے بڑا مثلاً تی مکران تا مثال دیں کہ اشی ڈیٹ تو ارماگا بچارے، 75 قسم ہے اشی۔ کمی چھے، عقل کمی ہے، پالیسی نیست ہے۔ پالیسی نہ بیگا وجہ یہ ارماگ دگہ علاقہ روگ ءَ۔ جی۔ ادا چے خیرپور سندھ علاقہ روگ ءَ۔ اشی پارس سے کجا بیگا؟ خیرپور چے بیگا۔ یہ مئے کمزوری، مئے کمش میں۔ اشی وجہ چھے، یکی تو ایجوکیشن ہے، دومی پالیسی نہ بیگا وجہ چھے۔ جی۔ اگر تے کر پالیسی صحیح بی بی، تی پالیسی میکر مندا، اشی سرا کار پکنا، تو یہ باز دیما رات۔ یکی تی ایجوکیشن کمی، ایجوکیشن نہ بیگ وجہ تی بے روزگاری دیما روگا چھے۔ جی۔ بے روزگاری وجہ پدا یہ موجودہ وقت آتا کئی کرائسس دیگه پیدا کن شا۔ بر یہ مزنیں مسئلہ تو ہستیں، شک شنی مسئلہ ہستیں، لیکن مسئلہ مارا حل کنگی۔ جی۔ مسئلہ کئے حل کنگی؟ سرکار حل کنگی۔ گورنمنٹ مندی یک جاگہ، ایشی مسئلہ حل کنگ سے۔ باز بوت کنت۔ جی۔ بلوچستان باز آسان بوت کنت۔ جی۔ اگر پنجاب بوت نہ کنت، سندھ بوت نہ کنت، بلوچستان بوت کنت۔ جی۔ لیکن بلوچستان ہما شرط بوت کنت کہ جب تک ایشی پالیسی صحیح بی۔ باز جوان۔ جی شرف داراں، واجہ ظفر اللہ صاحب، پالیسی لازم، سرکار پالیسی یعنی سرا عمل کنے تو آئی اثر دیما کاں، پدا سسٹین بوگ یا تسلسل و آئی یکشل روگ، پالیسی یکشل کہ رواں تو لازم آئی اثر باں۔ پالیسی معطل باں تو لازم آئی اثر نہ باں۔ تو اے معاملات مئے وتی جاگہ استاں، سرکار کہ بدل باں تو پالیسی ہم معطل باں، نوکیں پالیسی جوڑ بی تو لازم آ پہ علاقے واسطہ، پہ ایجوکیشن واسطہ جوانیں پالیسی نہ باں۔ سرکار فنڈ زیان باں، زر خرچ باں، اسکول ناسرجم باں، ایجوکیشن اصلاحات یا گہتری آرگ بی، آ ہم مکمل سرجم نہ بی۔ تو یہ والا باید ایں سسٹینیبلٹی گوشے یا محکمی گوشے پالیسیانی والا سک المی۔ ماجد صاحب، انچو کہ در نصابی سرگرمی، یا کہ غیر نصابی سرگرمی ہمیش کہ اسکول ءَ کلاس ہیں، وانگ ہیں، کتاب ہیں، ٹیکسٹ بک ہیں۔ در نصابی سرگرمی لیب و گوازی ہیں، بزم ادب ہیں، آرٹ ہیں، فن میں، و دگہ بازیں انچیں چیزاں کہ آ نوجواناں مختلف آہانی صلاحیتاں دیما آرگے مانزمان۔ تو بلوچستان ءِ والا اسکول کالجاں، من نوشاں درستیں اسکولاں، بلے گیشتر در نصابی سرگرمیاں آوڑیں دلگوش نہ دیاں۔ ایکٹیویٹیز، آوڑیں پروگرام، آوڑیں مراگش، تو اے چچو ضروری ہیں پہ ورنانی واسطہ، اسٹوڈنٹانی واسطہ، تاکہ آہانی ذہنی ریفریشمنٹ و ردوم ہمراہی ءَ آہانی علمی حوالہ ءَ دیما بیاں۔ تو اے بابت ءَ ہمے شرفدار ءَ سرپدی دیاں۔ بچا، اے چا زمانگ ءَ باقاعدہ ما ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز ءِ نام ءَ یک فنڈے تا حال کستیں درسی یونیورسٹیز و کالجز و اسکولانی توکا باقاعدہ طور پر کیتے کہ آ گونڈوان ءَ اسپورٹس ءِ نیمگا چے تاکہ آہانی ہما توکے صلاحیت کہ استاں آ ڈنا در بیاہاں اور آ اسکول ءِ توکا باقاعدہ ہما اسکول ٹو اسکول ہما کہ وقت میچ بزم ادب بوتا، مردمان نظم ونتا، شعر ونتا۔ او ہمے چیز کہ کتگاں۔ یا کرکٹ ءِ میدان ءَ یا کستیں ہما دگہ ہما او شنتی کشتی بوتا، باقی ہما ہرچی کہ ہما وتی ہما ثقافتی کہ ہما او علاقائی لیول ءَ ہما او ای ضرورت بوتگاں۔ ای تا حال تک استنت و جاری و ساریاں۔ او بازیں کالجز و اسکول کہ استاں، آ باقاعدہ وتی ہما اسپورٹساں ای ایکٹیویٹیز کنائینگا۔ نو ای اسپورٹس کہ دیما روتیں، نہ صرف کستیں بچا گونڈوارا ما کستیں اگاں اسکولا دیم دیگا ہاں، ایشی آ تا 6 گھنٹہ تک آ اسکول آئے۔ صحیح؟ نو آ 8 بجہ رو، 2 بجہ کے یا 1 کے، مرچی ٹائمنگ ہر ایک اسکول مرچنا ڈیفرنٹ ہے۔ نو ای درمیانہ 40 منٹ یا 60 منٹ درمیانہ اسپورٹس کستیں ہما ایکٹیویٹی باں اسکولانی توکا۔ او منی خیالا یا بیگا بھی استاں، گیشتر اسکولانی توکا استاں۔ اگر نیستاں یک اسکولے توکا بیگا نیاں، اور خاص کر میں گورنمنٹ اسکولانی توکا، انچو کہ ما ساری اگو کہ بچا سپرویژن مانیٹرنگ باید ہمیشی بی بی۔ ٹھیک ہے نا؟ اے کہ سپرویژن مانیٹرنگ کے بی، اے گڑا ایشی ءَ چہ ہما ایکسٹرا ہرچی کہ ہما ایکٹیویٹیز کہ استاں اسپورٹس ءِ حوالہ، آ بھی مردمانی دیما کاہاں۔ یک صحت مندیں معاشرے ءِ واسطہ لازمی ہے کہ یک صحت مندیں ہما او اے وڑیں ایکٹیویٹیز اسپورٹس ءَ بہ باں۔ جی۔ تاکہ تئی ہما ذہنی آزمائش ءَ تو گوشے یا وتی تئی ہما ایفیشنسی گوشے یا باندا تو قومی لیبانی توکا کستے حصہ زرت کنے، ہاکی بہ بی یا اسپورٹس ءَ کرکٹ بہ بی یا تئی ہما فٹبال بہ باں، ٹھیک ہے نا؟ او اچھا، تربت ءِ تہ ءَ باز ہما او اے چیز بیتگ۔ ہاں۔ جی واجہ، ما یک تئی پروفیشنل ءَ گوں یک تعلقیں جستے واجہ ظفر اللہ صاحب، جی۔ تو کہ ڈپٹی کمشنر ہم بوتے، مختلف عہدہ، اے سی بوتگے، اور سیکرٹری، مئے ورنا گیشتر کمپیٹیٹو ایگزام ءِ نیمگ ءَ روگاں کہ ما پی سی ایس کنیں، سی ایچ ایس کنیں، تو انتظامی پوسٹانی توکا رویں۔ واقعی شمئے زمانگ ءَ ہم چارمنگ بوتا و انو ہم پوسٹانی چارمنگ ایں۔ اختیارات وتی جاگہ، جوڈیشری بازیں اختیار بوتا۔ و مرچی ہم ورنا مزنیں کچے ءَ پی سی ایس، سی ایس ءِ تیاری کنگا۔ گڑا چنچو جائزہ چہ زیادہ ناجائزیں اختیارات شمئے کرا بوتا، ناجائز بوتا، ایکسٹرا اختیارات شمئے کرا باز بوتا۔ اے بابت میں شرف دار سرپد بی۔ نا، اختیارات وتی جاگہ ہیں۔ لیکن امتحان طریقہ انتظامی سربراہ بوگ بلائیں چیز ادارے ڈسٹرکٹ ءِ توکا۔ ہاں، نو گند یک ایسے ڈسٹرکٹ ہیں، سب ڈویژن ہیں یا ڈویژن ہیں یا تو پروونس ہیں، ہر چیز ایریا جتا جتا ہیں۔ نو اشی تا روگ ءَ ایشیں کہ اشی تا دو اشی پورشن ہیں۔ یک ایسے ہیں تی ریٹن ایگزامینشن، تحریری امتحان ہے۔ تحریری امتحان پاس کرتا، پدا ترا زبانی ترا جو سوچ کنس۔ اکثر مردم زبان فیل، زبان فیل بچ۔ اکثر مردم فیل۔ ہمیں وڑا سوال کرنے تا جواب دات نہ کنس۔ ہاں۔ پرچا کہ آ کہ ممبر یا چیئرمین نندوک ہیں، آ بھی تو تعلیم یافتہ ہیں۔ ہاں۔ یک نوکیں یک نوجوان کینڈیڈیٹ کہتے ہیں، تو آئیے تو معلومات نہیں ہیں، تو آئیے سوال کرنا، آ جواب نہ کرتے۔ اور ہمیں وڑا کوشچن کنے کہ تو حیران بے کہ چے جواب دے۔ ہاں، ترا ہوش کنا، ترا سوال کنا، ترا ہوش کنا، ترا نہ گوشے کہ جواب تر نہ دیں۔ گڑا ہما شمئے زمانگ ءَ ہوں انچو ای شعبہ آگے چارمنگ زیادہ بوتا، ڈیمانڈ مردم زیادہ بوتا، اسٹوڈنٹ نہ، کسے پیشترا مردم اتکاں تا آیاں چی زانتگ۔ آیاں تیاری سر اشتگ۔ نو مرچا سے ایشانی علم کم کم انت۔ ترا صحیح جواب نہ کنتا۔ دو سہ چیز سوچ کن، ترا صحیح جواب دات نہ کنتا۔ جواب دیں لیکن ادا ودا ترا جواب صحیح، ترا صاف جواب مطمئن نہ کنا۔ اشی وجہ اشی کہ اکثر مردم فیل بنت۔ ہاں۔ اکثر مردم فیل، اشی بنیادی اشی وجہ ہمیش انت۔ یہ کم ہمت کنا، پاس بنت، پاس کنا مسئلہ تو نہیں۔ جی۔ لیکن پچا اشنا یکے تو اشی سوسائٹی صحیح نہیں۔ صحیح ڈسکشن نہ کنا، صحیح حال وال نہ کنا، کتاباں نہ چاراں، یکی دوما پدا ننداں، پاد نیاں، نوکیں کرنٹ افیئرس اخباراں نہ وانت۔ اشی وجہ اشی کہ یہ پدا روان چن۔ جی۔ کینڈیڈیٹ تو سک زیادہ ہے۔ لیکن آئینی کیپیسٹی، آئینی سیٹ اسے باز کم۔ ہاں۔ باز کم۔ ہمیں وجہ باز کم مردم در کے اکثر باقی مردم پشت کپت۔ جی۔ باز جوان۔ جی شرف دار، گپ و مجلس بوگیں علم و زانگ، علم و زانگ سیادی داروکیں مختلفیں سرحالانی سرا بحث و تران بوگیں تو لازم اے حوالہ الما مارا چارگ لوٹی، اسکول ءَ یا چکانی دلگوش وانگ ءِ حوالہ زیادہ چہ زیات کنگی، پرچہ کہ ہمے نوجوان، ہمے نودربر، ہمے چک آؤکیں مستقبل آں، آؤکیں عاقبت آں۔ اگاں آ جوانیں راہ ءَ رہادگ باں تو پہ وتی جند ءَ یا پہ وتی مات پت ءِ واسطہ یا وتی فیملی ءِ واسطہ جوانیں مردم جوڑ باں۔ اگاں بدیں نیمگ ءَ رواں تو آ فائدہ ءِ بدل ءَ عذابے جوڑ باں۔ تو اے بابت ءَ الم ءَ بایدیں اے زندگی ءِ اے دگہ دراہیں شعبہاں دلگوش یا توجہ دیگ ءِ ہمراہی ءَ چکانی، زہگانی وانگ ءَ اولی نمبر ءَ بایدیں کنگ بہ بیت تو اے نیمگ ءَ چارگ بہ بیت کہ اے نیمگ ءَ ایجوکیشن ءِ حوالہ کار کنگ بہ بیت۔ واجہ ماجد صاحب، علامہ اقبال یونیورسٹی ءِ توکا شما و ڈسٹنس ایجوکیشن پدا مرچاں نوکیں، چی گوشنتے؟ L M S? L M S, L M S ءِ ذریعہ تعلیم دیگا ہے، پرچہ انٹرنیٹ مرچی نوکتریں وسیلہ ہے۔ شمئے ایجوکیشن وتی یک پالیسی ہے، شما ہم برے برے انچیں ورکشاپ و چیز یہ وڑیں شمئے کرا ہستاں کہ شما انٹریکشن بکنے، یہ وڑیں پروگرام وغیرہ ہستاں یا فاصلاتی ایجوکیشن ہے شمئے حکم؟ اچھا، مئے کرا وہ ڈسٹنس ایجوکیشن ہے، ہاں۔ ٹھیک ہے نا؟ او یک لہتے مئے کورسز ڈسٹنس اوپن و ایجوکیشن ءِ نیمگا ہم۔ ہرچی کہ ہما لہتیں انو ہما کورسز کہ انو کمپیوٹرائز گوں I T ءَ ریلیٹڈ آں، آ کستی پیری منا لیٹرے رستگ کہ آ ما کوئٹہ ءَ بھی اسٹارٹ کتی کناں، گوادر ءَ بھی اسٹارٹ کتی کناں۔ اے ہم مئے گوشداروکانی واسطہ یک شریں خوشخبری ئیں گپے۔ ٹھیک ہے۔ و باقی کستیں اگاں اسٹوڈنٹانی نیمگا چہ مئے کرا ریکویسٹ کہ جی شما یک ڈیبیٹ بکنائینے۔ پرچا ما اسپورٹس کنائینت کت نہ کناں کہ مئے کرا فیس ٹو فیس نہ نیست، نا۔ فزیکل ٹھیک ہے نا، مئے کرا ہما ڈسٹینس آ وتی لوگا نشتا، وتی موبائل گونے، وت انٹرنیٹ ذریعہ چے، وتی گوں پروفیسر گوں ما وت کستیں کنیکٹ نا۔ ہاں، مئے مقصد چے کہ ورکشاپ و سیمینار و انچیں ٹائپ۔ نہ، ورکشاپ کہ بیتا مئے کرا ما ورکشاپ آں وتی ہم اختتامی پروگرامانی واسطہ پرس کا سیکرٹری ایجوکیشن ہم اتکا مئے پروگرامانی توکا۔ باقی ہم پروفیسر تئی ڈین صاحب بھی اتکگا سوشل سائنسز ءِ اختتامی پروگرام ءِ توکا یا پروگرام ءِ توکا ڈاکٹر پروفیسر عارف صاحب بھی اتکا شرکت کتا، ٹھیک ہے نا، کہ ہما یہ افتتاحی پروگرام بیتا، ٹھیک ہے۔ باقی اگر اسٹوڈنٹ مارا بوشاں جی ایکسٹرا ما دگہ ہما ایکٹیویٹی کنگ لوٹاں یا موضوع یہ سرا آ بوت کا، بوت کا۔ آ باقاعدہ ما کسے چرا یہ منظوری چے وتی ہیڈ آفیس چے گرا اور آ ایکٹیویٹی کستیں کنائیت کت کنا۔ مئے واسطہ ہچی وڑیں ایشو ہی نہیں۔ اور ما بلکہ ایشی وتی خوش قسمتی سمجھاں کہ اسٹوڈنٹ کستیں مختلفیں ڈیبیٹاں توکا بھی مئے کرا حصہ بھی زیری۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا ایں ایجوکیشن حوالہ واجہ ماجد صاحب علامہ اقبال یونیورسٹی ءَ وتی ہزمتاں پیلو کنگا ایں کہ ڈسٹنس ایجوکیشن یا ایل ایم ایس ذریعہ مرچاں ایجوکیشن ایک وسیلہ جوڑ بوتا کہ زوم مختلف اندازہ کہ لیکچر ڈیلیور کنگ و مردم رسائی و چیشنتے کورس و اشانی معاملات وتی جاگہ استاں۔ تو اے نوکتریں طریقہ آں لازم ایجوکیشن حاصل کنگے راہ و در مختلفیں حوالہ استاں۔ واجہ شمئے زمانگا ہما کہ پیشا شمئے اسکولاں شتگے، ٹیچر ہم کم بھی بوتا، بلے مردمانی بچار جذبہ بچار، تو وت ایک مثال یہ کہ اورماڑا والیں اورماڑا والیں شہر کہ انچو پسماندہ بوتا، آ زمانگا چہ دراہگ پدا پی سی ایس کنگ و وانگ و کوئٹہ چچو دور بوتا، کراچی ہم چو دور بوتا۔ تو وتی ہما سفر بابتا بگوش، چچو کمٹمنٹ بوتا، چچو مردم شمئے ورنائیں درتکگاں، دیما اتکگاں؟ ما کہ ہائی اسکول وانگ اتاں، مئے ٹوٹل ما چار انت، چار مردم ات۔ اچھا، چار ات۔ ما اورماڑے، اورماڑے؟ اورماڑا جی، ہما ہائی اسکول صرف چار بچک ات میٹرک۔ ہما وقتا ما بائی سی سمندر آتکاں کراچی۔ بائی سی بورڈ مئے کراچی ہے۔ اچھا۔ نی راہ نیست۔ چچو روچ جا سمندر سفر چچو کا؟ بائی سی سمندر راہ چاہتے۔ چچو روچ جا سفر؟ تقریباً 16 گھنٹہ بار لگتے۔ اچھا، 16 گھنٹہ۔ 16 گھنٹہ لگتے۔ پدا ما کراچی داشتا، امتحان ما کراچی داتا۔ میٹرک ہمودا کتا؟ میٹرک ما کراچی، مئے بورڈ ما کراچی، کراچی ما داتا۔ آئی پد ما کراچی داخل ہوتا، ما کراچی ونتا۔ اچھا۔ کراچی کالج ہے، کراچی یونیورسٹی۔ ایف ایس سی ہمودا کتا؟ ایف اے؟ کراچی کرتا، ایم اے بھی کراچی کرتا۔ کراچی یونیورسٹی ہے؟ لا بھی کراچی سے ملاقات جا ونتا، بل کراچی ونتا۔ اچھا۔ آئی پد ما ادا اتکگا، ما امتحان ما پاس کرتا۔ ہاں۔ مت آ وقت تعلیم مخلوق ءَ شوق استا۔ ہاں۔ پدا ما آسرا داشتگا، مئے کار وانگ دگہ ہچ ما کار نہ کرتا۔ ہاں۔ وتی اسٹڈی بکن، وتی کالج۔